भी गया सही। رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم محمد پر ہی پیدا دے
کہ آخرند پیدا شوے پمانا کہ اولند تر ہر چا نبوت پا محمد باند تمام دے نشت پسل محمد انبیاء سیدنا و مولانا محمد و آلی و عدرته بعدد کل معلوم لکا صدر محترم و مکرم شیخ القرآن والحدیث عزت مآب علی جناب حضرت قبلہ شاہ روم باشا صاحب دامن برکاتهم العالیہ او در دیر قدر وڑ در دیر احترام و در عزت لائق معزز علماء کرام مشایخ عظام بالخصوص علامہ شیخ القرآن والحدیث عبدالوکیل صاحب دامن برکاتهم العالیہ او جناب حاجی محمد شکیل جان سے بوددوی برادران او ددی میلاد کو میٹھے اراکین ہوں او ددی جامع مسجد سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا کو میٹھے اراکین ہوں ددی چا پیر چل او دی عظیم و خیستہ مجلس لا راغلی دا عقائد و جہان سر عقیدت لرن کو محبت لرن کو ملمنو مولا کریم جل جلالہ مو پدغ مجلس بانی سر زما خیستہ کا آمین اللہ دی پی زمون را روان نسلم خیستہ کی دا حجی سے بھی قرآنی لدی اللہ جل جلالہ اتفاق اتحاد ور کی شہروں باچہ سے دزڑد دردہ خبر لگیوں کی خو شات سباتی نشو تولی خبر سر طور سیدی دا ربیع الاول شریف دا میاشت آغاز شوے دے دا محافل چکم کی گی نو دا دیس نا لس کا لوشو نی شل کا لوشو نی پنزوس کا لوشو نی سل کا لوشو نی زر کا لوشو انسان لا وجود تا نو راغلے کہ پا عالم ارواح کی دے سرور کونین دے میلاد تسکرہ شوی دا
اول د حضور ذکر شوه دے او بیا د عقائد جہان پنا ذات ناظر شوی د کلام تلاوت شوه دے دا غیر نرست بیا انسان پیدا شوه دے اللہ جل جلالو دخبل زان دا معرفت و پی جنگلی دا پار حضور پیدا کر او بیا دا زان او دا قید و جہان دا پی جنگلی دا پار اللہ کائنات پیدا کر حیثیو شینو نور نو سپوگمئی نو آزمک نو اسمان نو جنت او دوزخ نو ملائک نو انسانان او پیریان نو لوح و قلم نو سشو دا اللہ او دا اللہ دا محبوب ذکر دا اللہ او دا اللہ دا محبوب ذکر دا آدم علیہ الصلات والسلام دا پیدائشنا دو زار کال اوڑان دے دو زار کال اوڑان دے فرشتو پاسمانوں کی دا اللہ دا دے کلام تلاوت کولو من جملہ آگی کیو سورت یاسین شریف تے چے دا قرآن کریم زڑ دے اکثر مومنان مسلمانان دے دیر دیر تلاوت کیوں احادیث مبارکو کم دے دیر دیر بھی فضیلت راغ لے دے دا آدم علیہ السلام و السلام دے پیدائش نوڑان دے اسمانن کے ملائک قرآن لی بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم مولا کریم فرمائی زماد پا قرآن کریم بان قسم وی پہاگ قرآن چی دا حکمت نڈگ دے زماد پا قرآن حکیم بان قسم وی اِنَّكَ لَمِنَ الْمُرْسَلِينَ اِذْ مَا مَحْبُوبَا بے شکت درسولانو دردلی نئی دا محمد الرسول اللہ تذکرہ آگتیم نشورو شیدہ دا حاغ وقت نشور و شویدہ چلا وقت نپیدا شویدہ دی یو مشہور صحابی نے جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ دا مدینی منورین جانا دربار ترادی یا رسول اللہ سشے پیدا کر دے دم دینی منوری جانان و تو فرمائی یا جابر رضی اللہ تعالی عنکا ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبیک من نوره مولا کریم جل جلال حود تمام کائنات نوڑان دے سادہ عظیم پیغمبر جناب محمد رسول اللہ نور پیدا کر دے بیاد مدینی منورید جانان دغنور مبارک
فجعل ذلك النور يدور بالقدرة حيث شاء تمام کائنات بان اگر زولو چی کم زید اللہ خشوا لم یکن فی ذالک الوقت لوہن ولا قلم ولا شمس ولا قمر ولا جن ولا انس ولا ملک ولا جنت ولا تمام کائنات نہ اڑان دے دا قید و جہان جناب محمد الرسول اللہ دا مخ مبارک جلوے وے اور آدھائی دلن دا آغ محبوب علیہ الصلاۃ والسلام پا بارکی علماء لکی جی پاس مانن کی دریک بکرت جلسی شیوی دی سو کرت جی یو جلسہ مولا کریم فرمائے الست بربکم عزستا سو رب نیم مخلوقات کے اول آواز سرور کونین روح مبارک کرے دے چی او تزمون گا ربی عقائد و جہان فرمائی اول زیم چی ما دا اللہ حمد و سنا بیان کرے دا اول زیم چی ما دا الہ العالمین دا ربوبیت دا حقا دا ربوبیت گواہی ورکڑی دا پا عالم ارواح کی او اول زیم چی دسمکی نبارا پور تکے گما او اول زیم چی زب شفاعت توڑان دیکھے گم او اول زیم چی دا جنت دروازہ بکولا ہوا ارے تکبیر ارے تکبیر اول زیم چی دا جنت دروازہ بکلاؤ دا حضور دم رلوی شان دے ارادین گلنو دا خبر میں دے پوری گولا مولا کریم بیادوے مجلس را باری قرآن کریم پاغے بند گوارے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ یاد کہا وہ محبوب جی مولا کریم جل جلاله د انبیاءونه وعده واخستلا د څه شي وعده سو وعده خو به کنا د څه شي وعده لما آتیتکم من کتاب و حکمہ ہر کل جز تاسل شریعت درکم و رسالت درکم ثم جاءکم رسول مولا کریم فرمائی بیا تاسو کے رسول راشی اگر چی مخ کے پیدا شوے دے یو ظلم بیا راخ کا رکھی گی لَتُؤْمِنُ النَّبِهِ وَلَتَنْصُرُ اللَّهِ تاسو بزما پدر محبوب ایمان روڑے تاسو پہ حضور ایمان روڑے دے بولو اے آنگا ایمان روڑے دے نچے کم سڑے پچا ایمان روڑی دا چھے پچا ایمان روڑیا گئے پیغمبر یو دا ایمان روڑن کسی بھی آواز رانا گئے دی آواز ایمان امتیان نی یو لاغ سلیری زر پیغمبران دا حضور پا امت کے راگ لی گئی دی آواز ایمان عیسیٰ علیہ السلام دا سرور کونین پا امت کے نرا دی امتی ویلے امت کے چاہتا شی چھے پا پیغمبر ایمان روڑی الہ العالمین انبیاء تو فرمان چستاسو دا نبوت شرط بداوی چی پسر ورے کونین با ایمان روڑے وَلَتَنْصُرُنَّ زَمَادَدْنِ پیغمبر سرب امداد کوئی
قال اقررتم مولا کریم جل جلال ہو تو فرمائل آیا تاسو دی خبر اقرار کوئی جی تاسو بزما پتغ محبوب ایمان روڑی او دا غصر با امداد کوئی قالو اقررنا مولا کریم امام ددی خبر اقرار کو جی او من بھی ایمان روڑو قال فشهدوا مولا کریم فرمل پیغمبران تاسو پیو بل باندی گواو سئی وانا معکم من الشاہدین محبوب علیہ السلام سمرا خیست ذکر کی گی کل کل دیو خبرکم دا حضور علیہ السلام دا میلاد تذکر پاسمانن کی گی مسئلہ کو پسمک جوڑا دا سو گئی دا قید و جہان میلاشت دے او سو کوئی نشت دے دلی نشت دے چسو کے کئی اغاو اشت دے او چسو کے نکی اغاو نشت دے بدا مسئلہ دا اصل مسئلہ دا دا گلون دلیل دا اللہ کلام دے عیسیٰ علیہ السلام و سلام قوم راج مکرلو موتا سر دخدے دا کلام دا دخدے دا کتاب نہ لوئی دلیل نشتا قرآن کریم دا غی وضاحت کرے دے عیسیٰ علیہ الصلوۃ والسلام پل قوم را جمع کر قوم تا خطاب کئی مبشرم برسول یعطی من بعد اسمہ احمد قوما زتا سو لزیرے در کو سشے آواز را نہ جس خبری یو عظیم پیغمبر را روان دے زمان رستو برازی چنو میں احمد دے چنو میں احمد دے اگر زیر ور گئی دا پیغمبرانو دا راتلو زیر اللہ ور کرے دے مولا کریم جل جلالو فرمائے چھ زما دی دا عیسیٰ دا یحییٰ علیہ السلام دا پیدائش پورا دی بانی سلام وی زما دی دا غی دا پیدائش پورا دی بانی سلام وی نو دا پیغمبر تذکرہ کول قوم را جمع کول نو پیغمبر خود چرتم خطا و ناروا کار نہ دے کرے پیغمبر خود گناہ کار نہ دے کرے عیسیٰ علیہ السلام دا مدینی منوری دا جانان نیلا شریف کرے دے سرور کولے دا مدینی منوری جانان فرمائی زد ابراہیم علیہ السلام دعا یما زد ابراہیم علیہ السلام دعا یما او عیسیٰ علیہ السلام زیر ما عیسیٰ علیہ السلام زیر ما مونگ دی توائیو عید میلاد النبی سو توائیو یار مولانا سے منہ کو کال کے دو اختر لی دی لی دی دی سنیا لو پدی ربیع الاول کے بل اختر رانا نہ وستو دی سنیا لو پدی ربیع الاول کی بل اختر رانا نہ وستو دا بل اختر دا کم دے نہ راغے را دے گلنا والقران کریم نہ معلومات کو عیسیٰ علیہ السلام لقوم را آگے
مطالبتن کے چد مولا کریم جل جلال ہو دا دربار نظم دا تو عام دا پار مطالبو کا عیسیٰ علیہ الصلوۃ والسلام درخواست کئی توجہ بوارم ربنا انزل علینا ما چھے قرآن خوک لگے دے لے گا سبحان اللہ نور نوائے یا اللہ مونبانے دا سمان دے جانبا یو درستخان یو خوانچا یو درستخان یو خوانچا پا مونازے لکا دا سمان دے جانبا تکون لنا عیدن چاگد مند پار دا خوشحال عرض اگرزی اصل کی عید مانس دا عید مانا علامہ بغوی رحمہ اللہ ملا لقاری رحمہ اللہ امام جلال الدین سیوطی رحمہ اللہ شیخ عبدالحق محدث بحلوی رحمہ اللہ نید دی عید مانی لفظ کے چی یوم السرور ہر دا خوشحال عرص چیدن دیتا اختر ویلے شی اختر سیشتے ویلے شی بیا مواد رانا گے تاسو کل کل داوائیں پا مانن سم اختر دے کنا نو آئے غلی پادش وی دخوائے کنا چی پا مانن کی پتا اختر دے تار خلقوں نے تپوس کرے دے وہ پتا اختر دے کنا چی زوے دے پاشی نو مورے ہوئی پا ماختر دے زوے میں پاس دے پلارے ہوئی پا ماختر دے زوے میں پاس دے زوے ہوئی پا ماختر دے زوے پاشتے رہے چی سوک ایٹین گریڈ کے افسر ہو لے گی پا ماختر دے افسر دوڑ شوے پا چی زوے پیدا شی اختر دے چی وعد پا کمورد بھی اختر دے چی دے بچی خوشحالی بھی اختر دے ہر خوشحالی ورد تا اختر ویلے شی یار چی تا کر بچے پیدا شی اختر دے چھے بن اسرائیل اوپانے دا اسمان نا خوانچہ نا دیلی گی اگا دا اختر رز دا اگا خوراک اسمان نسمت کی طرح دی اوائے پکم اور رشد نبیان امام دنیا طرح دنو والے باختر نوی چھے دا نبیان امام را دی چھے دا تمام نعمتن سردار دے ڈبل ٹکے دے چاندے دے خولے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ اور اللہ اسلام اللہ عزیز ہے عاشقان مصطفیٰ دے سنیت اظہار بکوئے نعرے تکبیر خو یہودیانم وچی اللہ اکبر زان پہ سنی ثابت ہے چیز سنیم نعرے رسالت آواز بلگے زکا یہودیو اللہ منی تاسو سو منی نستاسو دیو یہودی عقیدہ خو یو شانتی شوا نسوارا اور از داخیرت منی تاسو منی نزمو نسوارا و عقیدہ خو یو شانتی شوا اگر کم یو سیل دے چیزی دا یہودی دا سپنا رویستن اگر کم یو سیز دے چیزی دا نسوارا دا سپنا رویستن او زید مسلمانانو پا سب جو درولم اگر ذات محمد رسول اللہ دے زندہ آباد عرض میں دے پورے کہو پا خودے یقینو کئی دے حضور ذات اہم دے دے حضور ذات اہم دے ابن ماجہ حدیث مبارک دے رادے گنن وہ رہی حدیث قرسی وہ رہی مولا کریم فرمائی وجعلت تمام الايمان بذكرك معيا
وجعلتك ذكرا من ذكري فمن ذكرك ذكرني محبوبا. قربان د حضور د ذات نشم تاسو ریمونګم ته قربان شو. محبوبا وجعلت تمام الايمان بذكرك معيا. پدې مردان کې نه ټول دنیا کې اوسړه پیدا شي او دا غزر کال عمر او غدا وشي لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله ټیک دی جی. تو دانش ویلے چی یہودی دیکھا نصرانی دیکھا مسلمان دے دانش ویلے لا الہ الا اللہ نشتے دے لائق دا عبادت سیوا دا اللہ نا دا خو یہودیم وی رب لازال فرمائی ایمان سے شکے دے محبوب ایمان ستا پر ذکر کے دے. ایمان ستا پر ذکر کے دے چستا ذکر اوش ایمان بے ملاوی گی چستا ذکر اوشا ایمان بے ملاوی گی. ایمان گورے دا سرواری کونین پا ذکر کھے دے ذکر لکل وین یو لی دل دی او یو پی جنگلی دا یو لی دل دی یو پی جنگلی دا تا تو چھے مردان تا روزی دو روزی خوبا کم از کم زر کسان بھی نہیں کنا کنے بھی نہیں تا والے بستر کو پٹھائی تڑی دی چگاک نکا ویسا بھی نہیں تول بھی جانے کنا بازے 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 لیدل بیل شہدے و پی جنگلی بیل شہدے حضور مبارک خلق لیدل او وہ پی جندل ایڈیو رو کم خلقو پی جندل ایڈیو رو کم خلقو اور کلچے پی جنگلی اسی الگدا سڑے پی جنی نا نو دلی دوست مقصد پاتی نشی ترسو پوری چی پہچان نوی دلی دوست مقصد پاتی نشی یا سڑے تا ترین کئی تب تپوس کے لگا سو کی ابو ایز انسان ہے انسان خوی خود نگو را توالا کنا پلان کیم تا کم دے یرا پلان کیم یرا ندی پی یرا سبا خبر خدا یار نم امراتا خلی ندی پی جنم نم اغسطو دا پارا پہچان لازمی دے سش لازمی دے پہچان لازمی دے. حضور بمکہ موزمک کے دیرو خلقو لی دلے ہو وہ پی جندل صدیق و عمر دے بے جندل عثمان غنی و علی المرتضی رضوان اللہ علیہم اجمعین دے اور چکل دا مکیم و دمی ماحول کی چاو نپی جندو ربو فرمین دا محبوبا دا سی خلقو لدی بوزم چا غیب دیو پی جنی دے خود پکانو لٹولی جب دے دا سی خلقو گلی رکم چا غیب دے دا خلی لار مبارک مسمکی دا نپری دی اغیب دی دا خلی مبارکی لاری مسمکی تا نپری دی اغیب ستا دا پود مبارکی لنوال مسمکی تا نپری دی. وہ توجہ ہے توجہ بوارم جی نوکری راغلی دالا کا کسو کوئے تعلیم تم ضرورت نشتا کمیڈل پاس بھی پرواہ نہ کئی ٹھیک دے جی یا لاکھ روپے تنخواہ دا تنخواہ سمرہ دے جی الکڑی اخکلے پوستے گورے مکوے خسر دمرا دا چھ خان وی ما سر بگرزی تنخواہ با یا لاکھ روپے ورکوم خوچی زتو کانی توکم ندے با تلاس نیسی پا مخ بیرا کھاگی دا نوکری کوئے دا بازی بازی پکی خلی شو لگا چھ تیار فی وطا آواز رہ نگے زب توکانی توکم او دے بے نیسی خوخل کم نیس کے بنا سی جدر لاری توکم دے بوتا لاس نیسی او چھے پلاس بانی پلاس کے راوالی نو بیا بے پا مخ باندے مگی چھر تھا پا تاریخ کی ندی شوی
एलावत सरवर कोने अंद गुलामान ना खुदा अर्श पमीन कीगी हर सो खुदे यकीन कई दहर सो पसे कीगी यो द मजबूरी नो करी दो यो द मोहब्बत नो करी दा यो द पैसों नो करी दो यो द मिनी नो करी दा दशे मालदार सड़ी सर नो करी और दशपी दरवाजा उठा के चल का गाड़े आ रनों को चुवर कोला को नगा अगा सौकीदार दास रड़ के सोई तेरे विस्ता खुदे खुदे बे खोबा सीने दिशमा मालूम है दंदे देवराज मालूम है गेट वो तो कोला उठ हो खख कंदल में खेरे बताओ की चाहे तो खोरा सर द सड़ी जुए नहीं सारम पिया पिया और मास होता नहीं पिया पिया वाले लोग कार नसेसरी द पैसों सरे यो दगा एहतियाराम दे चागा द मजबूरी दे और यो दासे मोहब्बत दे चे सहाबी पा मकम वर रमकी दे सैयदना हुबैब रजी अल्लाह तआला अन्हु पधार बानी वला दे काफिरान वतवे हुबैबा खलासौदी प्रीदुदी इस संदर्तनवायो खुद सिर्फ दुमरा हुआया अजी से मौलाना से सिर्फ दुमरा हुआया चेन्नन जमा पजे रसूलुल्लाह मुबारक वेन समरा बखावा चेन्नन जमा पजे बाने रसूलुल्लाह मुबारक वे बस दुमरा हुआयो प्रे दुदी आउती ना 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 द प्रे खो खबर बनी द खोया उजान दे सो करत बखपल जान यार में दुगे कम तो दादे यादे जदाम निशम बर्दाश्त कोले चीज दे दिल ते मां और माल खबर राशि चे दा कैद व जहान बदन पर अजगी जख्मी शेवे दे जदाम निशम बर्दाश्त कोले दा जान ले योमी न दा तचिकला तपूस के नो द सब्जी और द टमाटरों और द सब्जी तपोस ब द सब्जी वाले न के द फ्रूट तपोस ब द फ्रूट वाले न के अस इन चित जरगर लवर चीज थे टेपर पसूदी ठीक था ना और या टेपर वाला लवर चीज सुरन साहब ने साहब ने साहब तोला का सौदा अगवे ना द मा ची चा सारा सौदा ते चीज मा कम रोजगार है दागे तपोस ब जमाना के दगरंग چکل دا علم مسئلہ راگا نو دا علم تپوس با دا عالم نکے دا مسئلی تپوس با دا عالم نکے او کل چی دا یارانی خبر راگا نو دا حضور تپوس با دا صدیق اکبر نکے چی یاران سنگے تکبیر افضل البشر بعد الانبیاء دا تمام انبیاء نرست پا تمام انسانانو کے توجہ بوارم شاروں بچہ سے تشریف فرما دے شکل جانا جیسے دور متوجش ہے دا آدم علیہ السلام نراواخلا عیسیٰ علیہ السلام پورے یو پیغمبر لم اللہ داسی امتی نے دے ور کرے داسی یاری نے دے ور کرے لکہ سنگ یار چی سر ور کونے لصدیق اکبر ور کرے دے و صدیق اکبر نے دی اللہ تعالیٰ رون چی تبوسو کی چی ستا پا نظر کی ستا پا سوچ کی ستا سو پا فهم کی ستا سو پا علم کی ستا سو پا ادراک کی ستا سو پا منشور کی د ټولو نه افضل ترین عبادت څه شی دی د ټولو نه افضل ترین عبادت څه شی دی هغه یو ټکی کوي یو ورځ چا مجنون ته ووي مجنونه وایي څه وایي وایي پتا ټول ملک برغول چې ته په دې لیلا مینې دی
تکتور تپ دی مین شوی ناغو دی خبکے گا ما مین زیم و غم تا سارے دی مین زیم و غم تا سارے دی تا لیلا تا پخپل ستر گو مگورا ما لتا پوستو کشی لیلا سمرا خیستا دا بلا تشبیح تا دا سرور کونین دا خواہصو دا محبت تا پوست دا ابو جہل مکھوا دا ادباو دا شیبان مکھوا تا دا سرور کونین دا حسن تا پوست دا صدیقو دا عمر نو کچی آسو کہ سرور کونین سمرا خیستا دی ما تا عجیب آبا یو شیر رایا شو کچی ویوی موکوی نوی اللہ اکبر اول رحمان بابا نے شروع کوم میں اوزل دیو شاعر انٹرویو اور ایدن نو رحمت شاہ سائل نامہ ایدہ اگر نا چاہتا پوزو کہ جی دی رحمان بابا سنگ شاعر اکڑی دا اگر دی خپکی گا ما دا اگر مثال دا لوگری دے اور دا روس چی دی دی بمبل راون دی اگر وی لو کڑی دے لو اگر دا غنمو پا خبر پوئی کے کنا او دانور پس شاہتے شکم بمبل ممبل پا دیشی پر ٹھیک اگر آشو کئی رحمان بابا لو کڑے دے رحمان بابا یو شیر کسو ہوئی وی پا خائصا آئے بخرا بیدار شدہ
بہر طرف آئے طرف جلوی فریشوی وی دمر حباش گنارے شوی کول اخلاص رسمان لوئے
सुभान अल्लाह है। قد جاءكم برهان من ربكم پتا حقیق سر راغے تاسو تدا اللہ دے جانبا لوئی دلیل دا خود دا وحدانیت لوئی دلیل دا اللہ آواز رانا گئے سمرچے پر مینہ راغلی دا سی دے مینی آواز بارا کوئے منگو تاسو وایو کنا لا الہ الا اللہ سنگو وایو لا مانا صدا نشتے دے لائق دا عبادت سیوا دا اللہ نا ٹھیک دے جی ٹھیک دے جی دلیل در سرشتا شتا سر دلیل تب یو دم آو جی آواز آنا گئے نانا ٹول بوائے ٹول بوائے سشہرے ٹول بوائے محمد رسول اللہ پدے تصوف پدے خاوندانو کی یو ملنگ تیر شوے دے بحلول دانا دا غنم دے بحلول دانا سنے میدے جی تا سنے مورے دے لے دے تو پڑن بھی ظلم مورے دو د سین په غاړه ناستې څه جوړی کورکی جوړی عثمان ته پوښتنه کوي څه جوړی جنت کې بنگلې جوړی څه شی جوړی ناس پس مکه دی او بنگلې کوم دی جوړی جنت کی بنگلی جوڑی جنت کی رسول اللہ مبارک کی اور بھی ماندہ کی تشریف فرماؤ منزی کو جی مدینہ منورہ دا جی دوران نماز قید جہان لاس مبارک دا سی اچت کو بیا قید جہان لاس را رستو کو سبحان اللہ توجہ بغوارم جی توجہ رسول اللہ مبارک دوران نماز لاسنگ کو لاس اچت کو بے لاس را قتل کو منزو شو جی صحابہ کرام قید و جہان نتا پوز کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مانزر ٹیم کی تاسو دا لاس مبارک دا سوچت کو حضور مبارک و فرمیل جنت کی میں یو غن چولی دا ماویل چی روی شکو ماویل چی قربان دا حضور نشم تاجدار حرم پس مکہ تشریف فرما دیو لاسی جنتونو ترسی نچے کم لاس جنتونو ترسی اگر لاس دا مدینی منورین دا مردان سمیت دا غلام سر تھمرا رسی خود دوم رادا چھے عقیدہ غواری عقیدہ غواری عقیدہ سے چھے غواری عقیدہ غواری بقدر ظرف مل جاتی ہے سب تا گورا خوئی کرنے چھے سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں شاہ رومہ چاہ سے سنا ہے یقیناً آپ ہر عاشق کے گھر میری گھر میں بھی ہو جائے چراغا یا رسول اللہ حضرت چکل ہے سرور کونین دی حدیث مبارک تو گورن میں بیا محبوب استان لوگیشم سمر لوی قدرت خود در کرے دے آقا مولا فرمائی من رآنی فی المنام
فسیرانی فی الیقزا. حضور مبارک فرمائی چاچے زب پخوب کی اولی دم چاچے زب پخوب کی اولی دم زرد چی ما با پوی خم اووی نی. خبر دل ختم کا کنا کنا سپاتی شو نا در بعد خلقوں پاکی شک پاتی شو تاسو شک کی خیئی. من رآنی فی المنامی فسیارانی فی الیقظا. چاچے زب پخوب کی اولی دم زرد چی ما با بابا ویزلی خیل یوسف لی دلے او پا خواب کی ما پا ویخ دے لی دلے پا خواب ندے او سو اونوی نمستاس در کے کخ دیکھا اسرائیل لرم ہم رزان ورنکم فرحمان دا ساد لبو میں حرام دی سو چخ پلی وی نجام تاوان ورنکم تکا امام دلالو دی سیدی رحمہ اللہ فرمائی چه ما سرور کونین پیزن دیس کارا تا پوی خبان نیلی دلے دے ما قید و جہان پوی خلی دلے دے. اگا کل اکل ازیو شہرویم کداستا پا مخ پرد دستا عمل دے اشناوار دیار مخت پلو نشتا تاسو سمر بختور یو داسر دے سمر بختور دے دا دیدہ خاندان سمر بختور دے ہر کار دلتا ہے ہر کار. اگر شارون بچتا سی میں خبروں کا تاسو تے حکم میں گورے دا سوچو نکی چی مون بسار تو اوزو وقائد و جیحان بخیستا کو اگر گورے خودے دم رخیستا کڑے چی چاہتے پری خینے دے اگر دم رخیستا کڑے چی چاہتے دا نچی دا جانان غاڑا پا گلو خیستا کی گی گلو نمی جانان تا پا قتلو خیستا کی گی دا نچی دا جانان غاڑا پا گلو خیستا کی گی گلو نمی جانان تا پا قتلو خیستا کی گی بالو لے دانا ناز دے دسن پا گاڑا بانے جنت کے محلات جوڑائی زبہ در آگا تا پوز کئی حارون الرشید ماشا تا ماشی تا ولا آلے زبہ در تا پوز کئی بالو لے دانا سے جوڑے وی جنت کی جنت کی بنگلے جوڑوں وہ یو پکی خرسینا وہ ولینا وہ پسو بیرا کی دس درہم سو جی خجی والے جی اگل دس درہم ورکا ہوتی دائیں کو کبرہ پکی ستاشوا اگل دس درہم آواز دے وہ بوتی ہوشتا چی بی بیشتا نو حارون رشید باشا خدا منظر اولی دا نو چی بی بی راگ ہوتی جی گورا دمرا قابل خزے دا نوکرانم دا تحیران دی اگر پیسی دی دا سی سڑی لورگی چا خود پی دا عبو منستا و رسولی نستا شو اندر دا بلشوی چا دا غریب سڑی لبا دی ورکڑی وی اگر دی پیغا پیسی دی پی دا عبو منستا و رسولی دا سی سوک کئی او دا اگر تی بس ماوسر سودا شوی دا نو دا ماوسر جی سودا شوی دا دی باپی پتی خبر کم فو متوجی بوسی گو رہے دی باپی خبر کم حارون الرشید بادشاہ جی کول تر آگے سترگی ورلی سکوری جنت ان کی دگوریوں محل گیا حارون الرشید بادشاہ میں پیدا محل دچا دے ویدا دزو بیدے دے پھر دیر خیستہ دے پھر لگے گورم نا نوی لگا نشتہ دے اجازت نشتہ اجازت جی چھرے اجازت نشتہ بھر دیر آبیدار شا چھر آبیدار شا چھر سہر رانا لگے دا نو زبیدی تو وی وی رضم آگے بابا سر لگا سودا کو ما زور زم زم سر لگن تی سودا کو دے سار وقتی ورہ گئی اگا دسین پگاڑا ناز دے حارون و رشید باشید دے وے بالو اللہ سے جوڑے وہ اس وائے با خدر تا پتہ دا چیسے جوڑو ما خدر تا پتہ دا چیسے جوڑو وے خرسے خونا وے بلکل خرسوں وے پسو دس ہزار دینار اوہ اوہ یوش پکی دمرہ مینگائی
یو دم دشمگو سو روپو تروڑا سوال نسو تو رسی دا یو دم دا سمین گئی جوا اب اور پنیٹ بانی او مار خودو دی مکم و ازمہ کی ما پنیٹ کتلو کانی خوڑو نخلایا دا وقت تا پا مونگ رہنی چاہتا چونگا کانی خورو تو پا کانو شورو کسو تا ملاوی کی نا دا سرور کونین نند دیر مو دوران دی فرمائلی دی اعمالکم عمالکم ستاسو عملونو پا تاسو با شئی کئی اللہ دی زمون تا زمون گناہ معاف کی امین پی ہوا ہے لیکن خلاص سر امین ہوا ہے ویچی دوبرا منگائی یودم بالو لی داناوتی باشا سلامت پرون دنلی دو سودا دا او ننجی دلی دو سودا دا دا صحابو دلی دو سودا و زمون دنلی دو سودا دا آقا مولا دا مدینی منور جانان فرمائی توبا وطوبى سبع مرات لمن لم يرني وآمن بي مصحابو تا نشور سيدي مصحابو تا تابعين شر سيدي نمو تا بصور سوار قارر فرمائي او زیر مبا اغشا دے چیچا زلی دلے مو پا مائی ایمان روڑ لے بھی ہی او او کرتا زیرے میں پا اغشا دے چیچا زلی دلے مو پا مائی پا ایمان روڑی مونگ اللہ علی دلے ندے مونگ رسول اللہ علی دلے ندے الذين يؤمنون بالغيب متقيان غكسان چی ایمان پر غیب بانی لرین سرور کانیم دا مدینی منوری اس تاسو تویم کعب مبارک دیر خیست دا ٹھیک دا جی آواز رانا غیار تو خپل خبر واپس نالم پتاسو مالا جواب رانا کو سو خود حدیث ہو گیا خونیم مرا کوئی جواب زبا پخ پا دیم دیر آخی استا دی جی دیر آخی استا حضور مبارک دیر خیستا دی دخشان لگ ویشے یار رسول اللہ مبارک ذات مبارک یادو چی دا دیر لوی دلیل دی صفوان نامی و صفوان سا نامی و صفوان نامی دا اجرتی قاتلو او لوئے توری چلو لوالو دا تاریخ بدے لکل گلی چھے اللہ سے پیندر لے سو کسانو بدے نے شروع سارو لے چھے تورا باور ساروا دا بدر پا میدان کی چھے دا مدینی منوری جانان کفارو لمندور کا دا بدر میدان دا مدینی منوری جانان اگٹلو وے گٹلو جی تولو ہے وے گٹلو چھے وے گٹلو اللہ کفار 1000 نزیاد تھی تک تو مسلمانان 300 دیار لستی اتو کسانو سر تولی دی او دا پینزہ دا برہ 300 چا سر کانے چا سر لوٹا چا سر چکا او دا حضور مبارک خواہ کے والار دے آغا دینا کافران آواز ارکو ویر رشتیہ سادہ گانی ای تشتور آغلی ای او موتا نگوری چی موسا رسیدی یو صحابی والا آواز ورک وی منگا تشنیو را غیلی تاسو خپل مشرو سردار تو گوری زمون سردار تمو گوری تاسو سردار سوکتے زمون سردار سوکتے ند بدر پا میدان کی چیز کفار شکست اخوڑو بیا دا مدینی منوری جانان دا پار منصوب جوڑی بیا جنگ بانے ہم لکھیں یعنی جہاد باندے دا جنگ دا پار تیارے کئیں صفوان مکیم وردمیل راگے دا مکی دی خلقو تے ہوئی
وی ورزای ما سادگان و ابل زلی مرا تختولی یای دریس و دیار لسو بس تاسو خپې جندلی یا تاسو خپې جنی بیا مو ورزای دا سی کارو کې مال پیسې را کوي مال پیسې را کوي دا کیسه در زه تمامم دا کار در زه خلاصوم چا ورته وی 500,000 بزه درکم چاوتی 60,000 بزه درکم چاوتی 100,000 بزه درکم چاوتی زمان سرو زرو سرو تلم بلوطا ویل کچرت مشن کے مر شوے مشن کے ترسو پولی چیز جو اندیم ستاد بچو اولاد دے بی بی خرچا پا مادا تو رے راواغ استا پا اسرا سور شو خورات لو ٹیم کیو ویل چی ما تبا گورے صبر کوئے دبا کار پا حکمت کوم اغم داسی نشی کنی بس یوزے کی بات یوازی ناسی یوزے بو ارمن ڈکم دا غسرم فدایان دی صفوان پزان نازی دا خود شر خدا زوری نولی دلے پزان نازی دا خود عمر فاروق زوری نولی دلے دا توری پر پتوری پر پڑکاری و پر تیزوانی نازی دا خود حضور فدایان نولی دلی اراغ اسے بارو تڑلو او تورے دڑیر مدینا پزارو کے خوا اور اب یہ کہ دویم گزار تا جوڑ نشم دا یو گزار والا ڈیر دے مدینی منوارے ترا مخامخ شد تورے راز وڑندہ کڑے دا دے سیٹ کے پراتا دا مہاجرین و صحابہ ہوئے لکہ دا خو صفوان راغے مدینی منوارے تا صفوان راغے صفوان سنگ آرالے یار ساسو دا دے پیغمبر میں ڈیرے تذکرے ہوئی دلی دی نندو تلک پہ مین مین گورم ایمان پہ روڑم خدا را تو چی کم دے بھائی چرتا بھائی وہی دے ٹیم کو اگا مدینہ منورہ کے تشریف فرما دے مسجد نبوی کے دے کم دے کی دے جی مسجد نبوی کے دے وہ محراب کے تشریف فرما دے اور صفوان ہوئی چی زب چاہتا مخامخ شما اور چاہ بزلی دم یو دم دا پر آغا حالات و کیفیت بدل شو پا آغا بر اگدان را گئی او با یاری دو اور چی چاہ پر دنیم لی درے چی زمان نم با وطا ماوا دا چی دا سکوانیم یو دم با آغا یو دم با ما تا سلامی شو مسجد نبوی تا چی را مخامخ شو آئے آئے صفوان وی چی ما حضور تو قتل اماؤتے شہد خود پیغمبرا ما پیجنی وی حضور فرمائل رازہ صفوان رازہ رازہ صفوان رازہ رازہ صفوان ہوئی چیز تمر حضور تنجدی کے دم دا قید جیان خو فرمائی چی اللہ مال دیو میاشت پا فاصلہ دب دبارا کرے دا دیو میاشت مردن دا با دا حضور ذات دا پاٹ ہو چی دا قید جہان دا نبوت روب با پا علاقہ بانی خور دا یو میاشت پا مزل یو میاشت سمرا مزل کی گی جی دیر مزل کی دا یو میاشت پا مزل با دا قید جہان دا نبوت روب و دب دبوا صفوان و عزت مدینی منور جانا ہنت چرا مخام و شم وی پر اب یقین کہیں دا مدینی منور دا جانا پزاد کی پزید دی چی یرا را غلے وی ما چی حضور تک تلنو دا حضور پرنگ کی نورم تازگی پیدا شولا نورم تا چ سمرا نزدی کی دم دا حضور رنگ بتازا کی دم چ سمرا ور نزدی کی دم دا حضور رنگ بتازا کی دم عقید و جہان و مغشان پخپل جلال و پخپل نبوت انداز کے ناس دے لارم کے ناستم حضور فرمیل ملما کی نا زوتا کے ناستم باباوی مائی مخت پزور زیر کتلی نو مائے مختا پزور زیر کے تلی نو چھے مخ پا کفن پڑش ارمان را ہے چھے مخ پا کفن پڑش ارمان را ہے صفوانا
سیدی صاحبہ وی سنگا راغلے وی ایمان روڑم حضور فرمے ملما درو موایا ملما درو موایا بیا رسول اللہ مبارک دیو شیبہ پس بیا تپوسو کو ملما سنگا راغلے یا رسول اللہ ایمان روڑم حضور فرمل دروغ موایا اگر کم سودا چی دکڑی اگر خبروں کا حضور مبارک ودی ٹیم کی مسکیش حضور مبارک ودی ٹیم کی مسکیش عجیب بابا نگو وی عبداللہ سے وی پیو زل تبسم دسرو لبانو لار شڑ اکڑی حمد کنعان تا سرواری کون دا مدینی منوری دا جانان ذات دے جو گدیم بحضور منار آلا بحضور مبارک منار آلا ترم کے خدا ڈالم کے خدا لاس پنام حضور تکے نست حضور مبارک تپوسو کو سنگا راغلے پدرم کرت ایمان روڑو لراغلے حضور او فرمیل اس رشتی آوے کمال دے کرنے دے دنن کیفیات شکم دے داغی نقشہ پا مخ با نخکاری مخ کے انداز دا دشمن ہے اس عاشقانہ انداز دے ما چی سلی دلی اگا تاکس کللی دلی دی پریک دا اے ناسی ہما دے منی شراب سکلی دی سروار کونے نو فرمیل اس رشتی آوے وی دا مدینی منو غری جانا اللہ اس مبارک راو آغسلو او زماد دی سینی مبارکی دا پاسے کی خودلو یو دم دن داوی گر یخشلو ما بی اختیار چگی کی چلا ایمان روڑ التا ابو جہل مکم و زمک انتظار کئی او خلقو تسوئی وی اس مخبر شئی نن جا سبال ابر سبال با نوے خبر رازی نن جا سبال ابر سبال با نوے خبر رازی پا دیکھ جو سڑے دا مدینے نراغے وی سنوے خبر شتا وی ابو جہل دا سی خبر میں در روڑے دے چی رب دی بی برا برشی ویش اگر سنگا وی اگر تا چی سوگ لے گلی اگر خود یار پا غیر کی ناس دے آئے نعرہ تکبیر جہاد کی ولاڑ دیں دا سڑے و تسوی دا صحابی صفوان یا رسول اللہ دمر دمر پیسی ری را سرا ستاسو پسر میں سودا کرے دا بس دا خوش پا مالا لی دی دا خود کافرانو مال دے حضور فرمائے نا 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 دو کب نکے اس کو صحابی شوی اس کو جی صحابی شوی اچھے دے چاند دے روڑی واپسی والا یو صاحب واپسی والا یو صاحب قربان دے حضور دے شان نشم رسول اللہ صلی اللہ علیہ وسلم میدان جہاد کی تشریف فرما دے صحابہ تقسیمی صحابہ لس لسان دا سے لڑ شے لس دا سے لڑ شے شل دا سے لڑ شے پنزوز دا سے لڑ شے شپیت دا سے لڑ شے متوجہ یہ پدے کی او سڑے دے پا اسبانی سور را گئے او دا تورا دا سپنا کئی دا سیتا ہوئے کم جے زانو خایا چیزیں ما کم جے زانو خایا چیزیں دا آوا دی کو پدے کی ناگہان یو دم حضور لمخی لارا گئے
چه سرور کونه لمخه لاراغه یو دم یخش الله یو دم یخش حضور مبارک ہوتے ولی ملما سے چلو شو سمس اللہ راغا اگا و تارز کئی سواہی بپی جنم دین چیت سو کی کو خفا کی بنا زدر بانی مین شما سادر و سار پا تماشا شو پا کم کلم جوڑ شوئی سمرخ استائی زلف دلا کمال کئی سبحان اللہ چشمان مبارک دی او سی سو کا شک دے جواب رکھوے اور رخسار مبارک دی شنڈی مبارک دی آئے ہائے زوانی دی لاکھ کا مالک رسول اللہ مبارک تو فرمیل چیز خود خواہ شم و تا خود چیغی والی چی چرتی و سو کی چا پسی راغلے وی صاحب از پی سری پسی راغلے دا زندگی تماموم او گره صاحب او گره چتزی و نخا چرت بم نزی وشی ولی وشی زکل پاک سڑی گزارو کم نزکلی تا نظم زبتا سر ایما ستا در غلام بیما قیدو جہان و تو فرمل چاپ سرا گلئی وی پا محمد بن عبداللہ پا سرا گلئی ما وی اگر پا سرا گلئی وی چی آو وی لی دلے دے دے وی نا دما پا سنن رنبے ملاقات کی گی حضور مبارک و تو پر نستا ملاقات خدا کا سر شوے دے ویسے ہم نے شوے حضور فرمل شوے دے دے سڑے یا ادھر سوچ کی پریوت حضور مبارک تے دا سے اوکت وی محبوب تو خلے ہی نارے رسالت نارے رسالت رسول اللہ تا سو خلے ہی حضور مبارک فرمل ز محمد بن عبداللہ ز محمد بن عبداللہ راز گزار کوا تورے اوغر زولا ڈالے اوغر زولو کوئی ٹولی سودا گانے شاتا اوغر زوم تاسو را سره سودا کوي حضور فرمایل بالکل کوما بالکل سودا کو خو ته څه غواړې وې دا الله پیغمبر چې تاسو وې زباغه کو خو زما ضمانت به څوک اخلي سرور کونین و تو فرمیل چی زما و زما دا رب ربوبیت منی و زما رسالت منی تسش غواڑی حضور و تو فرمیل که دنیا کس غواڑی و که پاخیرت کس غواڑی زدی زی مواری دا جنت دی زی مواری دا جنت دی اگر عرض کئی یا رسول اللہ زما یو درخواست منظور بشی وایا بشی سوے وی محبوبا زد دی اصل در کزی گم ما پغی کی واخلا
مخبل سینے دنی زیتا اللہ اکبر زندہ باد عرض میں کہو عرض میں کہو عرض میں کہو خودی یقین کئی ذرا تپزاد خودی قسم خرم چدا زم ډیر خسته دے ډیر خسته دے دا حقیقت نه دے زکه چې خلا وړه دا اغه ډیر خسته دے خدا حسن پته به پاغلو یو ورځ لګی چې صبر خسته دے سمرا خیست دے سرواری کونی دا مدینی منواری جانان و تو فرمیل بچی ارادا دے دسور لینا را کزی گی خبائی پر قاب کیون خطلا دا از دشان اللہ دسم کی طرح پریوت سر اسم کے لراغے چی سر اسم کے لراغے دا سر پڑک حضور مبارک والا رامن ڈکی رسول اللہ مبارک والا راغے شاہرون بادشاہ سے او دا سے چیدت او کتنو دو حضور تستر کے راوارو لے انہا للہی وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ حضور علیہ السلام اعلان کو صحابہ ما د سر د جنت وعدہ کړی دا ما د سر د جنت وعدہ کړی دا صحابہ و راشق جنتی سڑے گور چپتی دنیا دت جنتی و خیمہ مدینی منورے دا قائد جہاد جناب محمد رسول اللہ مدینی تشریف روڑی اللہ مصر زمان مدینی لبودا مدینہ راغلا اے زڑگی خوش آلی گا مدینہ راغلا اے زڑگی خوش آلی گا یار د قربانی گا د غنی ارمانو یار د قربانی گا چې د چا ارمان غبوي یار د قربانی گا د غنی ارمانو یار د قربانی گا د غنی ارمانو حق ګل چې حسنت جميع خصاله صلوا عليه وآله چد زلف پنجابی نکال خوریشی ہم اختلی دکن اندر نشر میگی زدزار شمد تور سرگ یارا چد سرگ خواب در نشر
بادشاہی کہ دسم کے بادشاہ اندر نشر لیں گے کہ پسر دیتا آج دا ختمی نبوت کرو Please,
بخوري زبخوري يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الصناء كما كان حقه بعد الخدا بزرق زارا زبخوری دلحد زانک زاکم کمینا سفشنا پمزار آغی زحسین پسرمان کی ساری گما کمی مخلد منی بازار آغی مولا کریم فرمائی قد جا حضور علیہ السلام ذات دا اللہ دا وحدانیت او لوی دلیل دے چاہے کمالات تو تکتلی پر ربی ایمان روڑے دے چاہے اخلاق تکتلی رب من لے دے او چاہے حسن تکتلی رب من لے دے عرض میں دے پورے کہو سبا زما پینز دے جلسی دی سو سبا پینز دی پینز مرشی دی سبا پینز ملکن نا دی خواہ دی ادری دا ملکن نا اخواہ دی خوار متفدین خطا چی دی جی مشپید خیو دی دی بس دا شکیل جان جی سے او شارون باشا سے او دا دی دی کورنی رابانی او دیر لوی احسانو او ما تی مخ کے نوی لیو چی گورے مولا با دا بار ربیو لول شپارا کے او شارون باشا سے براتو چا بل دل ممدہ سے پاتی شو میں انشاء اللہ دا پھر خدا را ہم کئی کا خیر نو دا میں دی سر یو زل وعدہ کرے خیر یو شپ در ربیو بار ربیو الاول بتا سو نہ در کو اغنن بار ربیو الاول شریف دے لو یا خوشالی دے گلو نو پر دیش پور دو کی دمر عظیم انسان دنیا تراغلے دے دمرا عظیم چھے تمام انسانیت پہ فخر کئی دمرا خیستہ انسان راغلے چھے ہر یو حسن پہ فخر کئی دمرا کمالات والا راغلے چھے ہر کمال پہ بانے فخر کئی دا حسن پلار چھے روان شنو مزل پہ کئی سڑے چھے کلم پہ منزل روان شنو منزل مقصود تزان رسائی چھے دا کمال پا لارا سفر شوروئی کیو زی دا منزل دا سرور کونین پا کمال تمامی گی